Non, à Essaouira aussi. Alors Essaouira c'est encore pire qu'Agadir. Il fait vraiment frais. Il y a du vent et puis l'été, tu es obligé d'avoir une veste. Elle veut rien manger, elle s'est forcée à manger mon gâteau. Mange. Il est bon, hein. C'est vrai. Tu t'as battu en neige? Non, non, j'ai battu comme ça. Pas en neige. C'est vrai parce qu'il fait. C'est C'est vrai. Elle fait plus. Oui, peut-être. السلام عليكم حبيباتي، كي دايرين؟ لاباس عليكم؟ كنتمنى تكونوا كلكم بخير وعلى خير يا ربي. المهم انا اليوم غادي ندير لكم، الصراحه ما كنتش معوله نفيلمي دوكو كما كتشوفوا العجينه كنت درتها ديجا مع الصباح، يعني ما فيلميتش ودوكو اسفه حنت ما شفتوش الطريقه. المهم غادي نشرحها لكم مزيان بالتفصيل الممل. هنايا كديروا دقيق الفورس من النوع الممتاز فقط، ما تخلطش معاه شي حاجه اخرى. كديروا واحد تقريبا زلافه ديال دقيق نقولوا زلافه، راه كل واحد زلافه، حنا عزيز علينا في المغرب نقولوا. المهم ان بول زلافه راكم عارفين تقريبا. الا بغيتوا مثلا شي هكا زلافه كبيره، الا بغيتوا مثلا 6 البيتزات وراه عارفين حتى. المهم تتجمع لكم العجينه راكم عارفين. المهم ندوز الاهم، كديروا دقيق الفورس و تقريبا رابعه فايته ديال الماء، حيت شي نص سيطرو ديال الماء. وكديروا هذا كديروا الخميره. الاسرار دابا ها هما الاسرار انكم كتخلطوا، كتسخنوا الماء واحد شويه حتى كيولي دافي البنات. كديروا فيه الخميره ديالكم حتى كتولي دائبه جدا ومخلطه مع الماء، وكديروا واحد 3 المعالق كبار ديال زيت الزيتون. ما ديروا لا حليب لا والو. تشوف الناس يقلبوا شي تيدير الحليب شي تيدير. تديروا دوك 3 دونك تخلطوا الماء مع الخميره مع 3 المعالق ديال زيت الزيتون، وتتعجنوا به العجينه ديالكم. كتزيدوا انا كندير واحد ملعقه هكا كبيره تقريبا، ولا ماشي كاع، المهم عامره ديال السكر تيديروا السكر في البيتزا والملحه وصافي. كتعجنوها سواء عجنتو بالروبو ولا انا عجنت بالروبو، مي سواء عجنتو بالروبو ولا بيديكم الروبو الماكينه ولا لا ماشين ولا. المهم تتعجن مزيان حتى تيوليو ديك الفقاعات، عرفتي كتسمعها كتطرطق العجينه هذيك هي انك عجنتي مزيان. وكتخليوها هي البنات نصف ساعه، يعني نصف ساعه تطلع واحد شويه. كتقسموها على هكا كويرات صغيره اللي غادي تكون لكم البيتزا ديالكم، وكتغطيوها بان بابي فيلم. انا اليوم نسيت ما عطيتهاش بابي فيلم، دوكو درت ليا ديك لاكروت الفوق غادي تبان لكم ماشي مشكل. دونك كتغطيوها بان بابي فيلم، عاد كتغطيوها زعما ملي كتفورميو هذيك سميتو، وكتغطيوها كتغطيوها بان سيرفيات ولا شي حاجه ديال الخبز، شي داكشي باش كتغطيو الخبز ديالكم باش يخمر. وكتخليوها على الاقل 8 ساعات، نورمالمون 8 ساعات، ولكن على الاقل 6 ساعات خليت لكم واحد. المهم هنايا درت لاصوص بيتزا. كتاخذوا لاصوص لو كولي ديال لا طوماط، ماشي ديك لو كونسونطري. لو كولي ديال لا طوماط كتاخذوا ماشي ديك المركزه، لو كولي دو طوماط، وكتديروا فيه شويه زيت العود وشويه ديال الملحه وشويه ديال دوماج ما بقاش عندي انا في الجرده هذا بازيليك الحبق. المهم الا عندكم الحبق هكا طري ديال الكويزين من طبيعه الحال ديروه. الا ما عندكمش ديروا غير هذا اللي بحالي انا اللي كيقول المنشف ولا اش تيقولوا ليه المنشف وكديروا لا موتزاريلا. درت هذه يعني البيتزا الاساس ديال يعني لا بيتزا كلاسيك. كديروا لاصوص طوماط فوق لا بيتزا. ملي كتعجنوها هي البنات، واش شفتوا الطريقه اللي درت؟ كتحاولوا تخليو دوك لي بور شويه منفوخين، كتعجنوا كتوركوا على الوسط وتتخليو شويه لي بور تيبقاو دوك الجويه ولا الجوانب كيبقاو منفوخين، يعني باش تبقى لكم ديك الطريقه بحال ملي كتاخذوها من لي ماغازين.
المهم البنات كديروها كتشعلوا مسبقا الفرن، كتشعلوه على اقصى درجه ممكنه. انا واقيلا 260 ولا ما عرفتش شي خرج ليا، ولا 280 ما عرفتش. المهم كتشعلوه على اقصى درجه، ماشي اقصى ويلي، اقصى درجه الماكسيموم. باش لا بيتزا ديالكم هكاك باش كتطلع رطبه، كطيب واحد الطريقه زوينه. نسيت واحد الحاجه مهمه البنات، ما ديروش ملي كتديروا لاباط هكا ديال البيتزا هذا تدلكوها عندكم، ديروا داك اللي مدلك ولا داك الدلاك ولا المهم لو غولو، ديروها بيديكم، حيت الا درتو بلو غولو ما غاديش تطلع لكم رطبه. داك لير، داك الهواء اللي كتكون لكم في العجينه كتخرجوه كله، تتولي لكم قاصحه العجينه ديال البيتزا. يعني ديروها بيديكم تتبغي الخاطر ما تتبغيش هي لو غولو. ومهم هذا حتى هو سر من الاسرار. واش اخر قلت لكم، وكديروها ملي كتسمعوا ديك الطوطو ديال الفران، ولا ملي كيسخن الفران صافي كيسخن مزيان، كتدخلوها وكتخليوها لمده 7 دقائق لا اكثر فقط، وكتخرجوها وكتكون رطبه وطيبه ورائعه. البنات جربوها والله العظيم الا تبعتوا هذه الطريقه، واخا شويه مشتته هذه الطريقه اللي قلت لكم، مي خذوا النقاط اللي قلت اللي مهمين وديروهم، راه فريمون كتطلع والله العظيم كتطلع رطبه وزوينه. لا بيتزا كتطلع بحال ديال دي لاختي دي لاختي هي داك لا بيتزيريا اللي حدايا واحد لي زيتاليان. المهم صافي البنات، انا درت لا بيتزا ديال بنتي، تعجبني ندير لهم هكا بيتزا الواحد واخا ما تياكلوهاش تيفرحوا بها زعما لا بيتزا. وهما ولادي تعجبهم لا بيتزا بالطون، دوكو درت لهم بالطون. بعد المرات تندير او سومون ولا 3 فروماج ولا المهم نتوما تديروا ديك الساعه اللي عجبكم، داك الفروماج داك لو روكوفور ولا الفروماج الازرق ولا المهم. ملي كديروا او فروماج بديروش لا صوص طوماط، ديروا لا كريم فريش. هي البنات طابت رائعه جدا والله العظيم. هذه ديال لا موتزاريلا، ما تكثروش لا موتزاريلا، ديروا غير شويه وقطعوها تكون رقيقه حيت يكون فيها الماء باش ما تكونش باش طيب، وما تكونش رقيقه بزاف ثاني لا تحرق لكم. المهم وماذا ايضا صافي فريمون تطلع شتو منفوخه يا البنات من الجناب، والداخل تكون رقيقه تكون زوينه فريمون تتجي رائعه. هذا ما كان حبيباتي. غادي ندير الثانيه لابنتي حتى هي كتعجبها بالطون، ما كتاكلش لا بيتزا بلا موتزاريلا، كناكلها غير انا وراجلي وتولدي شويه. مي بنتي ما تعجبهاش لا موتزاريلا. وتقدروا ديروا حتى ديك لا موتزاريلا اللي ما عندكمش هاد الطريه، ديك الاخرى اللي القاصحه حتى هي حتى هي تتقضي الغرض. المهم هنايا غادي ندير وحده لا بيتزا بلو فرomage دو شيفر بجبن المعزتي بجبن المعزتي وتتعجبني بفرomage دو شيفر ميال هكا فريمون تجي رائعه بجبن الماعز والعسل. يلا الروعه ملي كنترجم يا سلام. وكتخلطوا لا كريم فريش ايبيس ولا القشده الطريه ماشي السائله الاخرى، كتخلطوا تديروا شويه ديال الملح وشويه ديال السال. الا بغيتي ديروا شويه ديال شويه كيكه ديال هذاك سميتو البودره ديال الفلفله الحاره فوالا. الا بغيتو سينو انا كنديرها هنايا الفوق، كتجي فريمون هاد البيتزا لذيذه تتعجبني البنات، تجي رائعه والله العظيم. انا كتعجبني بزاف هذه ديال هاد الفرomage دو شيفر. المهم نخليكم مع الطريقه حبيباتي، راه كلشي كيبان لكم. هذا لو فرomage راه تنحطو فوق لا بيتزا في ديك لاصوص ديال، يعني هذه ما تنديرش فيها لاصوص طوماط. هنايا البنات كما قلت لكم تندردر عليها الفلفله الحاره، وتندير عليها هاد لي كيومين
ولا الكمون. هكا غرين هكا تيجي زوين، ماشي اون بودر. درت عليها تاني شويه د العسل وقليل من زيت الزيتون. هنايا تندير عليها لو فرماج غابي العادي، الفرماج المحكوك غير شويه، وتقدروا ديروا حتى شويه ديال لا موتزا، تحكوا لا موتزاريلا عوض ما ضحكاتني لا بتيت بيتزا ديال ايمن. المهم عوض الفرماج غابي تقدروا ديروا لا موتزاريلا محكوكه. ها هما يا البنات كلهم 7 دقائق ديال لا كويسون، وها هما واجدين ورائعين وحسن من ديال الزنقه. فريمون كتجي هاد الطريقه رائعه جدا، تجربوها يا البنات وردوا عليا. هنايا غير انا وليداتي، راجلي ما غاديش يتعشى معنا، كاين في الخدمه، ما غيدخل حتى لمورا العشاء. دونك فوالا درت معاها لا سالاد و هذاك الخس و الباربه. منين تيجبنا هاد الكلمه، شي وحده تقول لي سميت الباربه بالفصحى، بليز عافاكم في لي كومونتير قولوا لي سميت الباربه ولا لا بيتخاف بالفصحى. قولي انت باقه في الكوزينه هنايا البنات، ماشي دابا. هنايا راه العشيه، يعني قبل ما ندير البيتزا اتصلت بيا صاحبتي صديقتي، راكم دابا وليتو كتعرفوها زهره، قالت لي راه سميتو جي ندي هاد العشيه غادي نعرضوا على واحد صاحبتنا حتى هي، واحد القوريه، واحد يعني فرونسيز، وقالت لي المهم قالت لي اجي باش ندوز وهكا، وقيت وصافي. انا كاين راجلي غادي نقدر نخلي ليه ايمن ولا غادي نديه معايا واحد شويه حتى الوقت ديال لا سياستو غادي. هذا دابا راه 12 هادي وانا مدابزه. حطيت الغدا دغيا لبنتي وجايه يا ربي بنتي راه مشات دارت الغدا لبنتي، حطيته بما اتصلت بيا زهره قالت لي صافي راه اسيا غادي تغدى عندنا. قلت لها هكا قولي لي من الصباح من بلا ما نجري نوجد الغدا في الوقت. كنضحك. المهم صافي قلت غادي ندير دغيا هاد لو غاتو هذا، غير عرفتوا يا البنات الكيكه العاديه، الغاتو وياغورت اللي تيقولوا ليه هنا العاديه، ديك 4 ديال البيضات وان ياغورت ناتور ولا دانون ناتور. دانون طبيعي، يوغورت طبيعي ولا المهم. وراكم عارفين كيفاش شويه ديال الزبده وشويه ديال الكيكه العاديه كديروها هكا، وكتقطعوا عليها دوك لي مورسو ديال التفاح، كتجي رائعه جدا. انا بعدا كتعجبني باش كنغير شويه على المهم. وفي نفس الوقت ولادي اللي ما تيحملوش بزاف التفاح كياكلوا على الاقل بهذه الطريقه، تياكلوا التفاح. صافي يلا اتصلت دابا شنو درت، حطيت لراجلي الغدا وجيت قلت لي غير تغدى، انا غادي ندير هاد الكيكه. بما اتصل بيا ولد صاحبتي قالت لك انا بنتي كتغدى عند زهره، قالت لك ماما اجي دابا. يا البنات وانا نلوح التليفون الله يسمح لينا من الوالدين، مشيت تنجري عندها ببيجامتي، والله العظيم راني كنت لابسه باقي البيجامه تاع انا راه 12 هادي واليوم. المهم جريت لقيت السيده جالسه كتعجني في السمن، قلت ليها اش بغيتي، انا تخليت قلت ويلي شو قايله بنتي شوف شنو تي. المهم راه زهره دابا كتسمع. مشيت عندها ما عرفت كي ضربت هاد الطواله هادي، راه كنت يا البنات جريت فيها. تلاقيت مع واحد جارنا مسكين قال لي بونجور، رديت عليه بواحد الطريقه
غادي نقولها ليه مازال ملي نتلاقى معاه نقول ليه اسمح لي راه داك النهار عرفتي تنجري وانا نحل الباب ديال دارها لقيت السيده جالسه كتعجن قلت لها اش واقع واسيه جالسه كتلعب مع سفيان. البنات حنا عارضين على واحد صاحبتنا عرضنا عليها عرضنا عليها انا سميتو قلنا ليها جي ساعه قلنا ليها جي بكري وحنا معطلين. انا دابا صايب الكيكه في الدار زهره كتصايب لي مسمن وتلقينا معايا اش قلتي ليها معاياش دابا غتجي معاياش قلتي ليها زهره قلت لها جوج دابا راه صيفط لها ميساج قلت لها جوج ونص حشومه واش قلتيها ليها قلتي قلت لها لها جوج ونص مزيان ولا جايه انا نجري لا لا ماشي هكاك المشكله كاع مازال ما صيفط الميساج تجاوب مقلاق بي سور بس فولتي غير سير قلت لك هاد القرن يا انا ما هذا القرن هادي راه تسمع سير غير سير روحي نغير عندي بليسه اللي كيجيني غير انا كاع هناك ولكن هادي سي بغا صافي زيد هادي افونسيت شويه قراتيني وردغيك يا حلا نيغان صاحبتنا راه داوريه مسكينه كديري السميده ولا لا عمرتها كديري السميده ولا غير كتروني. قلت لكم هاد صاحبتنا يا البنات داوريه مزوجه بفرنسيه مزوجه بواحد ريفيه كزهر الله يعمر فيهم الدار جوج الله يعمرهم الله يعمر فيهم الدار وديما مساكن يعرضوا علينا دائما. حشمنا الصراحه حشمنا الله الا حشمنا قلنا حنا جينا ما عمرنا قلنا ليها دوزي بحال هكا قيلا لا هي اللي ديما تمشي النوط هذاك ما عرفتني قلت لك ما لا هي اللي دائما تنمشيو عندها عرفتي عليها ما عرفتي عليا ما عقلتيش لا كنتي مشيتي للمغرب لقيتي ولدي سيريت كان الصيد الساعه كانت جات عندك واش غير هكا البوتي ولا كانت عندي البوتي كنت عجبت ليا شي كونطرا كنت انا في المغرب واقيلا ايوا المهم ايمن صافي بابا صافي عفوا بابا هكذا صافي راه غادي نطيب دغيا واش شعلتي لا شعلتي صافي ايوا وقيلا راه انت ما عندك ما ديرتي ما بغيتي ندير لك اجي طيبي لي السمن ديالك غنمشي صافي ايوا دوزي غير الشطر ولا غير هذيك صراحه عجبني هذيك علاش اللي درتي والله لا زين فريمون باقي كيشبه الباركي باقي شي حاجه لي جوا غادي يبانو كاع هكا لا هو غير ديك البلاصه فاش واقفه وي بصح كيبانو شفتي لي العافيه ياك واش كاين راجلها ولا غادي تجيب لي بنيات اشنا هو واك على انا راه صافي ايمن دوسما صافي وحتى ما نجيب لك وي كيف ما نجيب حتى بلاك
المهم هنايا البنات كما كيبان لكم عرضنا على السيده ومازال ما درنا حتى حاجه. قصت قصت زهره حتى اللحظه قالت ليها اجيب على الجوج. يا سلام. المهم نكمل لكم. قلت لكم ملي جيت تنجري لقيتها هي كتعجني مسمن ولقيت بنتي كتلعب. قلت لها مالك؟ قالت لي راه غير ولدي اللي سميتو اللي قال لي كنجيب الزربه. والله يسمح لينا من الوالدين فشلوا عليا رجليا البنات. والله ما عرفتش تتخيلوا بزاف ديال الحوايج سبحان الله العظيم. كتخيلوا بزاف ديال الحوايج الله يحفظ. المهم الفيلم اللي ليه هو اللي تفرس الدين وكان انت دارت ديجا تمغى. كنعمرو اتاي بعدا لاباس طلات ياك طلات شويه نو راه درتي هنا بقى لي 5 دقائق. نمشي نجيب الكيكه 30 وصافي. المهم ها حنايا البنات كنصيبنا المسمن وصافي غادي تجي 5 دقائق بقات لينا 5 دقائق وانا غادي نمشي نجيب هذيك ما عرفتش اشنا هي. المهم واحد لاطه درتها ديال درت فيها التفاح. ماشي صافي بركه راه. La youtubeuse. Arrête, oui. C'est pas vrai. Je te jure. Tu l'as fait. Je te montrerai. T'as raison. T'as raison. Non, c'est... المهم هنا البنات بولين وصلات. جبت معاها هاد الكاطوات الصغار هاد لي بتي كاطو ولقاتنا باقي تنطيبوا المسمن. هذا ما كان البنات ندوزو. انا ديت ايمن لبابا حطوه في لاسياس. زهراء دارت وسام نعاس حتى هي. بولين ما جابتش بناتها peut-être. Il va pas être bon. Je sais pas. On l'a pas goûté encore. En tout cas, moi j'aime bien Shiba, franchement. Ça commence le truc. Tu vas m'arrêter. Il vient plus, si, il vient encore le pauvre. Mais là, tu te souviens pas quand tu faisais comme ça? Non, lui. Mais moi j'ai remarqué que là. Avec oui. Où t'es vu là? Ah, t'as vu? Tu donnes plus. J'ai remarqué. Alors elle est contente. Des fois quand il se retrouve tout seul, avec Zara, on est mort de rire. À chaque fois, la dernière fois, tu te rappelles qu'elle me dit mais qu'est-ce qu'elle fait? Oui. J'étais en train de, je sais pas qu'est-ce qu'elle elle exagère un peu. Elle exagère un peu. Elle est un peu folle, non? Ça se voit. Qu'est-ce qu'elle nous a dit, Zara? Il faut. Après, ça m'est resté dans la tête. J'ai envie de pas être gênée. Je sais pas quoi. C'est lâcher. Mais j'ai pensé à toi, t'es pas gênée. Mais quand même, elle est sympa. Elle est sympa. Moi, j'aime bien. Après, elle m'a félicité. J'étais contente. Ouais, non, elle est bien. Elle est sympa. Moi, j'aime bien. Je préfère parce qu'elle est pas coincée. Elle est cool et tu vois, elle est pas coincée. Non, moi, j'aime bien. Je la regarde, elle me fait rire. On fait la chorégraphie, là, les zombies, là. Elle fait. Mais moi, j'arrive.
J'en ai mangé un tagine et des sardines. Ouais. 5 € le tagine. Attends, 2 € Les à Tarazout, village. ouais, c'est village. joli. Ouais. Le petit village. Redis-le, ouais. Tagazout. À Tagazout. C'est ça, oui, je sais. Il y a tout. Et personne ne veut de mon Franchement, gâteau, hein. c'était Je l'ai fait avec amour, hein. C'est à Regardez quoi? ça, Pauline. C'est à la pomme, hein. Il y a de la pomme dedans. Elle n'a pas envie. Mais tu goûtes alors, hein. Si, ça, Ils là, ont regardez. gardé, ils ont gardé Je vais comme il y a- prendre. il y a pas mal d'hôtels, mais ils ont quand même. Moi, gardé si le petit tu l'as village. vu. Trop bien. Et Et en plus, Pauline. vous savez ce que Ouais. j'ai fait à Tarazout? Qu'est-ce que tu as Je suis fait? restée pendant 1 heure à attendre Jamel qui se coupait les cheveux chez eux. La pauvre. Dans le. Oui, il m'a dit, attends, Chez- chez toi. tu vois, c'est la chez- Oui, c'est magnifique. Il y a ouais, plein ouais. de surfeurs. On a acheté quoi? On n'a pas acheté des semaines ensemble. Si, il me semble que si, Je sais oui. pas où est-ce qu'on est allé. On est Émile Ouaddar, Waqila, on s'est retrouvés. Il me semble. Le village, il y a pas de Exactement. Mais si je vois, de toute façon, Tarazout, je vois. Oui, C'est je- cool, je c'est sais trop où. beau, c'est magnifique. Wallah. Même la plage. La plage, elle est magnifique, elle est calme, elle est vaste, tu regardes. Oh, c'est magnifique, ouais. La plage, on a pris une semaine et on Ouais. a mangé sur le truc, c'est bien. T'as été à Émile Ouaddar? Non, à Émile Ouaddar. Non, je pense Non. pas. Et t'as C'est pas été à les plus Croco loin que Park ça. alors? Vous avez été à Oui, Croco on a Park? été, ouais. Mais il y avait Ania, oui, il y avait Ania. Il y avait Elle a dit oui. Ania, Ouais, ouais. Manel. Manel, ouais. Oui, c'est vrai qu'elle Parfait. était petite, mais t'es pas allée plus loin que Tarazout. Allez, moi, ça, À Tarazout. Non, et le lendemain, on Non, était mais à je la t'avais vallée dit, je t'avais dit du- qu'on allait manger un poisson. Oui, il a été à Zahra, elle a été à Gadir Oufla, tout ça, oui. Oui, là, ça, oui, c'est il a bon. été à on Gadir était Oufla. là. D'ailleurs, Jamel, je dis, moi quand je suis montée à Gadir Oufla, j'ai senti quelque chose. Oui, oui. Que les gens ils sont morts. Ouais, ouais, oui. Elle a rien. Il nous parle. Je te jure, Sarah, j'ai senti quelque chose. Une présence. Oui, oui, je comprends, ouais, ouais, ouais. Quelque chose, mais ça a quand même. Ouais. Parce que là, si tu veux à Gadir Oufla, c'est vraiment une histoire. C'est une histoire, ouais, ouais. Si tu Mais veux- Il y a des gens, hein. raconté. Ça, c'est les gens. Ouais. Il y avait beaucoup d'humour et puis ils ont pas fait les tombes, ils ont enterré. Comme ça, là. Ils les ont à l'arrache, ils les ont. Ils ont laissé, ils ont envoyé Reconstruit de par la chaux. Tu vois, Non, ils ont envoyé de la chaux, ils ont pas osé monter les chercher. Parce qu'ils avaient peur que ça rebouge. Ouais. Donc ils ont pris un hélicoptère, ils ont envoyé. Vous avez la poudre blanche là, comme Oui, ils la chaux, le gire, la chaux. Gire. Bah pour que les corps ils se. Il se dit pour Voilà, pour désinfecter, pas que ça pour ne pue pas que déjà. ça pue. Oh là Et là. qu'ils se décomposent plus vite. Ouais. Mais bon, après, qu'est-ce que tu voulais faire? Ouais, Tu ouais. voulais pas redescendre tout Je le peux monde. rien faire, ouais, ouais. Il y avait trop de monde. Mais C'est là, que- ça y est, Ouais. ils vont faire un téléphérique Ah ouais. et ils vont faire un. Mais ils sont toujours là, ouais. Ouais. Ben voilà, c'est lui. Mais je crois qu'ils vont faire des fouilles ou quelque chose Ouais. pour ressortir les. D'ailleurs, il n'y avait pas des guides qui vous ont cassé les pieds par rapport à. Mais nous, on a eu un guide. Ouais, ça on va. a payé 2 €, il nous a tout raconté. Ouais, ouais, c'est bien ça, ouais. Oui, des fois tu tombes sur des gens comme ça. Ça dépend. Non, mais franchement, heureusement qu'il nous a Non, raconté. non, Sinon, je on pense à un truc. Oui, sinon c'est ridicule, ouais, oui, oui. Parce que nous, la première fois, on a été avec un guide, la deuxième, on a dit non. Même mon mari m'a dit non, non. Il a dit non parce que c'est bon, la première fois que tu vas, oui, t'as tu besoin le de. connais, oui. Mais la deuxième, il a dit non parce que ça y est, tu connais, donc tu vas pas. Vous Allez, avez quand même pour me une faire petite plaisir, hein. énergie, Et les filles. Ah oui, ah oui, on a tout vu à Gadir, la plage et tout. Heureusement qu'on est monté. C'est beau, d'ailleurs. ouais, non, On non, se c'est serait clair. pas rendu compte. L'année dernière, on a été Là, pas tu l'année vois dernière. vraiment si tu vas. Zahra, quand tu es allée avec ma belle-mère à Gadir, t'as pas été, toi, oui. vous Toi, t'as êtes pas venus été. Non, mais t'es pas. T'es pas, si. À Gadir Ah, si, Oufla. tu étais. Si, c'est vrai, tu Agadir étais. Si, si, à Gadir Oufla. Mais une fois que je suis allée, tu étais pas au Maroc. C'était quand? Non. Tu avec te m'as ta laissé les belle-mère. clés de chez toi. Si, j'étais là. avec Mais ta une belle-mère. autre fois, tu m'as laissé les clés. C'était Omar qui m'a amené. Khallalia, Jabli Aswad. Ah oui, Il y j'étais avait- là alors, on n'est pas parti. Ouais, tu étais là, exactement, c'est Mais ça. parents Manu, aussi. ça n'a pas Il y avait des parti, parents. oui. Quand Il y t'as avait des accouché. parents. Non, j'ai pas encore. Ah, il y avait des mes parents ici. Il y avait Ici? mes parents. Non, non, parce que je les ai vus. Non, non, je les ai vus là-bas. Retour. Tu venais avec la pastèque, tu te rappelles? Un soir avec. Ah non, mais j'ai vu tes parents au Maroc. Aussi, ouais, c'est sûr, si, je Il y a une me année, t'es regarde. pas parti, t'es parti à Dubaï. Oui, Non, mais on n'est exactement. pas parti du tout. Non, mais t'es pas parti du coup Au Maroc. Je sais pas. Ah, c'est toi avec les guides Zaïbre. Non, mais je regarde. l'année les deux, je t'avais dit.
Oui, oui, t'as raison, j'avais amené la pastèque, je me rappelle, oui, oui. Et Je me rappelle ça. parce que tu m'as dit que Mais il me semble que je suis allée dire... Non, tes parents, ils n'étaient pas là parce que je devais aller les voir. Hafida et ta mère, ils allaient... Oui, il y avait mes parents là-bas. Là-bas, mais tu me dis ici. Oui, une fois, ils étaient encore ici. Quand ils venaient avec la moitié d'une pastèque. Alors, une autre fois, alors, t'as pas été encore au Maroc une autre C'est fois? bizarre, je sais pas comment Bizarre, ça se fait, oui, oui. mais en tout cas, C'est bizarre. Elle rigole. Si je la regarde, j'ai dit c'est bizarre. comment ça se fait que... Oui, oui. Je sais pas, mais en tout cas, il y avait une amie. Bon, en tout cas, Gadirou, là, ça t'a plu.